Yekadın dişa kurd bejin bere darê darê dixemilîne. Bere darê darê dixemilîne. Bere darê darê dixemilîne. Taban ber û dar avana berdûf tên girêdan. Bere darê wek bi intaca darê, fêkiyê darê. Ev vê manê tê gotin. Welakin di heyata me ya îctîmaî de ez dibêjim چه انتاج مروفا هبه چه انتاج انسان هبه او يدخل مدينه سواء زاوكي تبا سواء كاري تبا سواء حتى تكار بسياستي في جريده كاري تي سياسي باش به او يا تدخل مدينه تعاقل دار به تجير به او كاري تا او خباتا تا تدخل مدينه او يا زي معني تي قوتن ايجا طبعا تشبيه كده بداري دار باعتبار بهار وشيكاي بريوي فيكيوي بقدر لذلك بريوي ويتخملينا أزولوك بيشن بلكي أفعلاوي